Internet, Inch'Allah la comprendre à la khair. Nous nous trouvons avec une nouvelle vidéo, elle n'était pas vraiment prévue. Ma coach quand même a filmé, mais je me suis dit, viens, charger la caméra ou délire une vidéo. Machi routine, ta bahi ou la masai ou la une journée avec moi. Donc, avant même d'ouvrir la vidéo, elle a été la première fois sur la chaîne, mais c'est n'importe quoi. Tu as le lien, abonnez-vous ou abonnez-vous là-bas ou cliquez sur la petite cloche, le petit cloche, pour que tu aies un petit alerte quand je mets une vidéo nouvelle. دونك نوض الصباح شربنا قهوة مسيو راهو في الدار باسكو على بالكم فرنسا راهي لا غريف لي ترونسبور ما كاش دونك هو مع ادم يلعب في الصالون شربنا قهوة فطرنا ودوكا جو سوي ان تران دو موديفيي لا تيت دو لي تاع البنك تاع لا شامبر تاعنا فوالا راح نوري لكم كيفاش كانت وش هما لي زاديتيف لي شريتهم وكيفاش راح نلصقهم والنتيجه النهائيه و جو فلوغي انكور لو ريست تاع لا جورني تاع لا تيت دو لي كيما راكو تشوفوها ليك هاد لا ماتيير سامبل يعني ما فيها والو جايه بيضاء مي جو مسوي دي جو في فير ان تي بو دو شانجمون افيك ان بوتي بودجي دونك شريت هادو ما لي زاديزيف كيما راكو تشوفوهم شي كومونديتهم من الي اكسبريس كومونديت 100 ب 7 يورو مي هما يسواو شويه اكثر صوف كو كانوا دايرين اون بروموسيون هذاك في البلاك فرايداي دونك كومونديت 100 ب 7 يورو ودوك تشوفوا كيفاش حنلصقهم دي فير حاجه سهله مهله راكم تشوفوا هنايا نحو لهم برك هادو مال نحي لهم هدايا اللي فيهم هكذا ونلصقهم ومن بعد كي نكمل لصقهم حتى نكمل لصقهم كامل ومن بعد نحي لهم باسكو كاين هنايا واحد البلاستيك اللي باش يحميهم باسكو هما دوما جايين فيهم شغل ايفي ميغوار دونك من بعد نحي لهم بلاستيك هدايا الحاجه اللي طلعت لي لا طونسيون هي هادو ما كيتنحوهم بون ماشي فريمون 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 واعرين مي بون يقلقوا مي دوك نوري لكم النتيجه النهائيه وقولوا لي رايكم ونخلي لكم لو ليان تاع وين كومونديت في تاع اليكسبريس في لا بار دانفو البنات شوفوا النتيجه النهائيه شحال جا شباب ما حبيتش نزيد نشارجيه وندير هكذا من تحت ولا مي جو بونس راح نخليه غير هكذا قولوا لي رايكم و جو في فوغ افيك مسيو واش رايو باسكو نزيد ندير اون باغ هكدا ولا دومونديت ا موسيو قالك ما تزيديش دير اون بوند هكا قالك سي ترو شارجي مي راح ندير في ال في ال في لاباغ تاع لو ليل تحتا دوك هذه النتيجة النهائية فوالا تافير درت هنايا ودرت هنايا هكذا من الفوق البنات مع باش كاع واش راني راح نروح ندير دوكا فرانشمون سي فيديو بلا بلا شعلت كاميرا وخلاص مع باش واش راح ندير الا راح نخرج نقضي واش خصني ولا نقعد في الدار الله اعلم ان توكا راح تقعدوا معايا في لا فيديو صافي واحد اون سيمين ملي جي روسي ان برودوي من عند لا مارك لوكسيول دونك هذا بعثوا لي سان ابري شامبوان ريباراتور نوري ريبار اي بروتيج لي شوفو افيك ستري دالغ روج اي او بور دو كاريتي دونك هذا كيما على بالكم لا مارك لوكسيول كاع لا غام تاعهم لي كومبريمي ولا هاد ولا الزيوتي ولا كامل اللي منع تساقط الشعر دونك كانوا بعثوا لي ديجا لويل بعثوا لي لو سبري هذاك بعثوا لي لي كومبريمي ما شربتهمش انا بصح ماما شربتهم وكملت لي دو بواط وقالت لي بلي كي سون توب شعرها كامل ما ولاش يطيح لها كيما كان هذوك الشعيرات الصغار اللي كانوا تقصفوا لها قالت لي بداو يطوالوا دونك لا مارك لوكسيول والله ما على بالي اسكا لي ديسپونيبل في الجزائر مي هنا في فرنسا لي ديسپونيبل سوا تكومونديوها في لو سيت تاعهم سوا تسيبوها في لي فارماسي دونك نخلي لكم تحت في لا بار دانفو صندوق الوصف لو كود برومو اللي خلاوه لي دونك نورمالمون نيو 10 نيو 10 سي موان 10% نخليو لكم في ليكرون ان شاء الله ونخليو لكم تحت في لا بار دانفو مي هذا جو في فريمون لو تيستي ونقول لكم باسكو شعري انا يطيح بزاف الصيف خريف شتا ربيع يطيح سينو يا اون
une youtubeuse, instagrammeuse, influenceuse, Elena Beauty. Nous comme l'Instagram taha ou la chaîne YouTube taha, elle taha fait son dog l'osf. Elle était très gentille, Katli. J'ai envie de. Habit ne bat deux petits trucs. C'est très gentil, merci beaucoup. C'est gentil de sa part. Elle a pensé à moi. Donc, je bats-les, aide la solution micellaire tout en a, démaquille, purifie, matifie et sans rinçage. Donc, elle dit, t'as garni. Franchement, elle a amené la job de la chadra. Job de la chadra, le maquillage waterproof. Mais elle a dit, ma job de donc merci beaucoup, ma chérie. Ça me tente vraiment de job de la chadra. Ou bats-les, t'as le. Le produit à Yves Rocher qui m'a la coûte chauffou, c'est beau pur végétal, peau à imperfection. Voilà, donc la peau, elle a les imperfections qui m'a anaya. 3 en a, nettoie les incrustants anti et anti point noir. Donc, écoute, voilà, donc Hadaya, c'est un masque ou là un gommage ou là, mais elle est belle, franchement. En tout cas, c'est un exfoliant, je pense. Oui, c'est un gommage. L'oréal. Donc, je vais les essayer. Sinon, n'hésitez pas à la chaîne de Hat, abonnez-vous. Elle habite en France cette année. Elle partage des bons plans, des recettes, des tutos maquillage. Donc, maintenant, ça vous zoro Anatha ou zoro Instagram de Hat. Ou qui m'a la belle comme Anaya, n'habne d'un bnet bladi, qui que ce soit les. اللي هذا ونبداو ولا القدم ولا سورتو كي نشوف عندهم يعني محتوى اللي نقدر ننصح به لي زابوني يزوروه دوكا وباقي لا مسيو قال لي نخرجوا دونك الا قدرت نفهمي لكم راني نفهمي لكم الا ما قدرتش نفهمي لكم جو روبرون لو فلوغ ان شاء الله كي ندخل للدار ونديروا العشاء كيف كيف فوالا ولي في دونك خرجنا نشريو خرجت نشري ان تي جوي لادم باسكو عنده دي شاك كادو بصح رقدت في طوموبيل وكان حتى في لابوزات يعاودي نوب دونك خرجت انا وحدي نشري له وباباه قاعد معاه في الطوموبيل الوغ البنات باش نقول لكم واش شريت له ما ديتني لي فاتور ني لي كاميون ني لي طران هادو ما كامل عنده اون بلوس بيانتو لانيفرسير تاعو يفا ريسيفوار بلان دو كادو على بالي كاسكو جي بري دونك كوم ادم ان شاء الله كيدير 3 ans يدخل لا ماتيرنال حاب يقول سبتمبر الجاي يدخل حنا هنا في فرنسا لا ماتيرنال سي اوبليغاتوار ا بارتير دو 3 سنين دونك راني نشري له لي جو ايديوكاتيف لي يعززوا الذاكره تاعو لي يتعلم عفايس قبل ما يدخل يقرا دونك نوري لكم انا شريت له ديجا في الدار كي ندخل نوري لكم واش انا شريت له ثاني ونوري لكم واش شريت له اليوم Voilà, je vais vous montrer mon stylo parlant 60 activités. Donc, ce qui est bien, c'est qu'il y a comme l'âge de 3 ans à 6 ans. Ou la gal, elle a bien comme l'âge de ham. Je vais vous garder les jeux. Donc, Hadaya, où je fais un stylo électronique, fait une fiche recto-verso, un jeu de plateau, ainsi de suite. Donc, un dos, il y a arbre, par exemple, abeille, chèvre, ou qui a le stylo. Le stylo, il prononce l'eau, ça c'est quoi? Il fait de la prononciation. Sinon, un dos des trains, ou il est le Voilà, fait les lettres et les mots, les nombres et logiques, les formes ou les couleurs, l'orientation et un peu de mots en anglais. Ce jeu favorise le développement et l'acquisition de les chiffres, quantités et le calcul, يعني الاعداد والحساب et tout, les capacités logiques et d'observation, donc يعزز الملاحظة والقوة النظر, ثاني يتعلم les langues étrangères, lecture et écriture, يعني يتعلم شوية الكتابات والكتابة plutôt القراءة, l'autonomie معناتها الانسان يولي هو يعتمد على نفسه, sociabilité écoute voilà donc il t'allume il est sociable il se met à nez il joue bien il respecte le tour tao il t'allume il travaille en groupe et la mémoire aussi ben je ne chauffe est-ce qu'il il a les cheveux les pantalons il cante ou il t'a pas et tout et l'imagination et la créativité يعني واللي هو مبدع بنفسه دونك هذا سي بيان باسكو كي يروح لا ماتيرنيل لازم يتخافاي دو جروب لازم يحترم الاخرين لازم يتعلم يكون سوسيابل معاهم دونك سي لو سي سي لو فوالا سي لو كادو كيفو فوالا les filles, on est très tard. Qui m'a dit qu'on compte le conquin trop tard, je vais partager ma com. J'ai partagé ma com hadouk les jeux éducatifs là en Istanbul ma Adam. Là où sont maman et ses petits. On a mis 2 ans et plus. Amin onos. Donc là, je vais t'apprendre par exemple les animaux ou
c'est rare, par exemple le lapin, la pinou, la poule, le poussin, ainsi de suite. Ou c'est des puzzles qui sont dans le donc, quand tu as l'alphabet, je pense que c'est comme ça. Il y a des choses qui sont dans le camel, qui sont dans le camel, qui sont dans le camel, qui sont dans le camel. Je vraiment la concentration, l'observation. C'est des puzzles. Donc, tu vois, il est comme ça. Voilà, donc l'homme ou c'est rare. Ah, demain, ma très bonne, je vous offre un lien. Donc, elle est de 7 euros. Il y en a une couleur d'eau qui est une couleur d'eau qui est un peu. L'alphabet est un peu soumis ou un peu soumis. Hadia, je pense que je vais être à 7 euros. Le dernier, il est où à Hadaya, mais c'est pour 3 ans et plus. Mais le quand tu as un peu de temps, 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 tu as donc, un adam, il m'a jamais arraché comme les formes. Quelques formes, il y a des formes, il y a des formes. Mais ça, c'est le jeu, il y a formes et couleurs. Donc, on fait plusieurs fiches. On par exemple, ça, ou le hajal miha, c'est recto verso. Donc, hagda ou hagda. Kain hadia ou hagda. Kain hadaya. Ou en dernier, kain hadaya, le poisson. Ou hnaya, safina zama. Ou il y a des fiches. Bien sûr, il joue fiha kamel ashkal. Les hommes hamlik, nous avons fini parce que Adam bdaï l'abbeyon. Donc, il connaît la screen hnaya. T'attends le hadl ashkal ou t'attends le un dessin, par exemple, hadaya. Ou hua, il houe simle el faragat. Donc, hna hadara ou farag. Il houe simle le cœur rose ou il sro hnaya. Voilà. Donc à ce qui concerne les jeux, quand je te dis qu'il y a un jeu, je vais vous faire l'achat. Mais je ne sais pas si je vais vous faire l'achat, je vais vous faire l'achat, je vais vous faire donc ça ne sert à rien de te dire, je vais vous faire donc راح نتعشاو بعشاها ودوكا راح نحب دقيقه لا كويزين ونوري لكم مشترياتي الخفيفه اللي شريتهم هاد لي 2 3 ديرني جوغ اي ابري جو كلوز لو فلوغ. الوغ بغيت نوري لكم المشتريات تاعي ماشي تاع اليوم كاين اللي شريتهم اليوم كي خرجت من قبل دقيقه وكاين اللي صافي واحد الام ولا مي ما جاتش لوكازيون نوريهم لكم. الوغ لا بروميير دي شوز راح نبدا بهاد لو سيرفيس ا تابل اللي شريتو من كونفورانا. جي با في اتونسيون ما قريتش مليح بلي فيه 5 5 مي نورمالمون لي سيرفيس فيهم 6 6 جو سي با علاش فيه 5 هادوما نهاوليك لو موتيف تاعهم وفيه هنايا هاد لي بورن زروقه فوالا وفيه تاني 5 هادوما الكبار هاوليك كيفاش يجي الموتيف تاعو. دونك تحبوا ديروا لو طبيسه تاع الشوربه يكونوا بلو كيما هكذا ولا غري. انا عندي غري وعندي بيودا دونك جو مسوي دي هادوما يجوا هكذا نحطوا هكذا ونحطوا طبيسه فيه و سي تري بو كي تجو كوم دياف. دونك هذا بور لو بري ولا غير ما شفتش اكزاكتومون مي كانوا واقيل واحد ماكسيموم 19 اورو ولا 20 اورو كانوا بروموسيون. واش شريت تاني شريت هادوما من اكسيون شريت 6 هادوما لي فير كي جوني دياف وهاوليك واحد محلول كيفاش يجي. دونك هادوما شريت 3 ب 1 اورو 99. وشريت ثاني اليوم هادوما اللي هما جايين مرايا تديروا فيهم لي بوجي ولا ديري فيهم اي حاجه واحده اخرى. مي انا استعملهم كي جوني دياف كوم سوتاس هكذا سي صافي بو فوالا. شريت 6 هادوما يديروا 54 سنتيم ولا 50 سنتيم للواحد. هذا تاني. دونك شريت من اكسيون توجور هادوما لي بو كاين واحد بلو واحد اورانج واحد سي جو مي ترون با فير مازال ما حليتهمش اورانج روج اي بلو يجو فيهم هادوما للتزيين. دونك انا هادوما نستعملهم باش نزين بيهم باغ اكزومبل لي كوب كيك ولا ان غاتو شوكولا ولا تحبوا ديروا لي موتيف ولا لي ديزاين. دونك عندكم يوتيوب تاع البرودوي تفتحوها وديروا لهم جوست واحد من هادوما و فو ديكوري لو غاتو تاعكم. دونك هذايا شريت لو باك باقي 1.50 ولا ما شفتش باسكو ماشي هاد الخضره. اي اون ديرني اكسيون شريت هادوما دونك الا ما عجبكمش في اكسيون يبيعوا هاد لي ناب جوتابل نوريكم لا ماتيير تاعهم ها هي كيفاش تجي. في الماتيير اللي كيسيح عليها الماء ما يخرجش من تحت الشرب وعندهم كامل بريسك كاع لي كولور عندهم حتى اللي جايين بلي موتيف. مي انا شريت هادية نوتر على حساب لو سيرفيس اللي نحطو في جوني دياف. دونك باسكو انا حندير عرضه باذن الله بيانتو جو اسيي بارطاجي معاكم كاع واش راح نطيب. وشنو تاني اون ديرني شريت هادوما بصح هادوما شريتهم من اوشون. دونك هادوما سي دي سيركل دو باتيسري
on assure خاليه on assure هادو ما يتصدوش inoxydable voilà ما يتصدوش وهادو ما علاش شريتهم باسكو parfois كي ندير لا جينواز نديرها كاري ولا نديرها مدوره كبيره ولا نحب ندير باغ اكزومبل لي زيتاج وما نعرفش نقطع اكزاكتومون باش يجيني واحد التحتانيه كبيره من بعد وسطانيه من بعد صغيره دونك شريت هذا جايين ثلاثه وتطبعوا هكذا باش تقسموا لي زيتاج ديالكم فوالا هذايا جو بونس شريتو بين ثلاثه كانوا سولد ا 2 يورو بين ثلاثه اي فوالا فوالا دونك هادو هما كانوا مشترياتي اللي عندهم شحال ا بارلي تروك اللي شريتهم اليوم الاكسيون ان شاء الله تكون لا فيديو عجبتكم جو سي بليك ما كنتش موجدت لها دونك الا جاتكم شويه مخلطه الله غالب مي فوالا جو مسيو دي نحكم لا كاميرا ونفيلمي كما قالها على الحقيقه ما لا نوجد الهضره لا نوجد كلش دونك جيسبر تكون لا فيديو عجبتكم ونقول لكم تهلاو في روحتكم تلاقاو في الفيديو الجاي ان شاء الله سلام